मोहम्मद लुकमान साहब थे। अब इसके बाद दावत देता हूँ कारी इबादुल्लाह साहब को। कारी इबादुल्लाह बलगिरामी उत्तर प्रदेश से तशरीफ लाए हुए हैं। तशरीफ लाएं और सामिरीन को अपनी तिलावत से महजूज फरमाए। जनाब कारी इबादुल्लाह साहब। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. ربكم أعلم بما في نفوسكم
إن تكونوا صالحين فإنه كان للأوابين غفورا. صدق الله العظيم.